علفا خو سبز است هنوز، ولی فصل خزان است دیگه، نه؟ ها؟ چرا فیلم می‌گیری از من؟ چرا فیلم گرفتی؟ راه عمومی چرا فیلم می‌گیرین از مردم؟ راه عمومی است، ما شما فیلم نگرفتیم، ما از خود خود فیلم روی دوربین توی طرف از ما بود. فیلم گرفتی. این دوربین پشت سر برای از مردم هزاره. شما به خاطر یک گوشه چادر خو یا تنها، البته خانم هم نیسته. یک روز دوستای عزیز ما سلام دوستای عزیز، امید است که جور و صحتمند و سرحال باشین. دوستای عزیز، شما را خوش آمدید میگیم به یک ویدیوی دیگه. این ویدیو رو تقریبا ویدیوی خزانی میگیم، نه مرضیه؟ بله، سلام دوستا، خدا کنه که جور بشین، خوش بشین. دوستا، ما امروز آمدیم که یک ویدیوی خزانی بلده شما بگیری. برگای درختها زرد شده، در حال ریختن است دیگه. درخت سی کنین زرد شده. برگاش زرد شده. رو میریزه. آره. دیگه جای هم بسیار جای مقبول است. سرسبز بگیم یا سرزرد بگیم، ها؟ علفا خو سبز است هنوز، ولی فصل خزان است دیگه، نه؟ ها؟ چرا فیلم می‌گیری از من؟ چرا فیلم گرفتی؟ راه عمومی چرا فیلم می‌گیرین از مردم؟ راه عمومی است، ما شما فیلم نگرفتیم، ما از خود خود فیلم روی دوربین توی طرف از ما بود. فیلم گرفتی. این دوربین پشت سر، دوربین پشت سر قد شما است، پیش روش از ماست. فیلمی که گرفتی بیار نشان مرا، دیلیت کنم. ما درو از خودم خود فیلم می‌گیریم. ما از ما سلفی می‌گرفتیم، فقط از پشت سر شما آمده. سلفی است او خاله، اینه سلفی است اینه. حالا اینا باز چهره تو نه ده اینجا. باز یک را جنجال منی. خب صحیحه. روی موبایل خو در راهای عمومی او رقم نگیرین دیگه، بد است عکس فیلم زنای مردم یا از مردم عام بیه. بد که نیه خاله دیگه، حالا خیر شما ببخشین، مقصد دیگه نمی‌گیریم از شما، تا حالی که نگرفتیم ولی دیگه هم نمی‌گیریم از شما. صورت شما فهمیده نمی‌شد، فقط از پشت سر شما. خیر است، اگر صورت شما آمده بود ما دیلیت منم، درسته؟ صحیح. آره، ناراحت نباشین دیگه. چینل ما رو دنبال کنین، به نام مرضیه و مرتضی است. دوستای عزیز، دیگه اینیم طور یک گپ است همیشه. ما در جای عمومی میم، در پارک، در سر سرک یا در کوچه که می‌بریم، گوشی هم که سلفی باشه، کدام کس از رو به رو بیایه، او طرف برم و پشت سرش هم که معلوم شه راضی نیه. گرچه امروز ما درامه کردیم مرضیه دیگه. دوستای عزیز، یک درد دل است که اینال موریم با هم دیگه یک جای میشینیم، قصه مونیم پیش شما. بله. بریم. نریم؟ بریم دیگه. خب بگو، گپ خور بگو، نه گپ خور. صدایت هم خراب شد، بگو. ایره ما چون با یک رقم یک گپ برخورده بودیم و امروز زیاد برخوردیم و امروز خواستیم که نشان بدیم برای دوستا یک رقم که باز اینال بیشتر با شما قصه مونیم. بله. بریم بخیر. بریم. آره دوستای عزیز، دیگه مو امروز آمدی در اینجا یک فضای سبز گیر کدی، یک دانه فرش خوبم گیر کدی دیگه. هموطور یک گپم زدیم یک نفره که بلده مو یک چای هم جور کنه. معلوم نیست که اینجا حالا چایش چقدر زود میه یا دیر میه دیگه. هستیم گفتیم باش که یک دفعه با شما قصه کنیم، یک دردی از دل خو را بلده شما بگیم. اگر یاد شما باشه او روز در ویدیوی دیگه می‌خواستم درد دل کنم، نه مرضیه؟ آره. باز ویدیو خیلی طولانی می‌شد در اونجا. بله. دیگه امروز گفتیم یک درد دل خو را بلده شما بگیم دوستای عزیز. یعنی شما می‌بینین که ما به خاطر شما، ما مرضیه اذیت میشیم، چقدر موریم ویدیو می‌سازیم برادر، با کیفیت خوب میشه یا با کیفیت بد میشه، حالا هرچی بالاخره کمک زحمت خو رو می‌کشیم. باز یک گله که از دوستا دارم، ما دمی مدت کمی که شده کار مونیم، دمی مدت دوستای عزیز تقریبا دو دفعه ویدیوهای از ما پاک شده توسط امی مردم. دو دفعه پاک شده ویدیوهای ما، یعنی از داخل موبایل ما پاک شده. یک وقت از یک جای که آدم درو ویدیو می‌گیری، سیل مونی که یک آدم تیر میشه برادر، امی از پشت سر شی یا یک گوشه چادر شی آمد یا چی شد، او درو میگه که امی اگر کامره دست مرضیه باشه، میگه آقای امو ویدیوی من آمده، امو رو صاف کو، بیار، بیار امو رو صاف کو. اگر که د دست از ما باشه، میگه لالای امو ویدیوی من آمده، امو رو صاف کو. ببینین، ما وقتی که ما داریم کار می‌کنیم، زحمت می‌کشیم، واقعا ما مثلا یک ویدیو را تقریبا 5 دقیقه، 6 دقیقه شوت کردیم، یعنی 5 دقیقه، 6 دقیقه او ویدیو رو ما گرفتیم. گرفتیم، ولی در لحظه آخر یا در وسطش او رو ما باید یک گوشه چادر شی مومه. دیلیت کنیم. او روز دیگه در کوچه دوستای ما و مرضیه ما رفتیم قد بازار، داخل کوچه امی یک خانم پشت شی دور داده بود، اونجا استاد بود، نه؟ آره. وقتی که ما از او تیر شدی، او متوجه شده که اینه کامره است، پس پشت ما آمده، او سو تیر شده. خو دیگه او داخل کامره نبود. نه. نه مرضیه؟ باز امو چی گفت تره؟ اگر مثلا به نظر خودم که در داخل کوچه یا سر سرک، کدام جای اگر آدم در حال رفتن باشه، ویدیو بگیره، کدام کس دیگه از پالیش رد شوه یا بیایه پشت سرش یا صورتش، فرق نمونه، کس توجه نمونه، چون در بیرون است، هزاران رقم آدم در حال رفت آمد است، هیچ مشکل نداره. بیرون است و ببینین دوستای عزیز، در داخل هزاره تاون، در داخل کویته، از ما مردم هزاره اصلا یک دانه رسانه وجود نداره. نه تلویزیون، نه رادیو. نه تلویزیون است، نه رادیو. دوستای عزیز، اینمی چینل یوتیوب که است در کویته، در هزاره تاون تنها رسانه است که این مردم دارن. بله، تنها رسانه است که می‌تونه صدای مردم هزاره را در گوش دنیا برسانه. پس این بسیار اهمیت داره برای از مردم هزاره. شما به خاطر یک گوشه چادر خو یا تنها، البته خانم هم نیسته. یک روز دوستای عزیز، ما از یک آدمی که مستحق کمک هسته، امرای از او یک ویدیو جور می‌کردم، باز او را اکثرا مردم مانع شد، بخی امو ویدیوی امو آدم ما نشر نکردیم. مانع شد، برادر چی کردن، جنجال کرد. تقریبا یک ویدیوی 10 دقیقه‌ای ما امزو گرفته بودم. امو یک شات 10 دقیقه‌ای یک آدم از پشت سر در داخل ازو آمد، یک بچه بود. از پشت سر در داخل ازو آمد، پسان آمدم، چهار پنج نفر سر راه استاد هستن، میگه که برادر، تو باید این ویدیو رو دیلیت کنی، به خاطر که ای آدمی که تو ازش فیلم گرفتی، ای آدم خوشنام نیه. ما آمدیم در داخل ویدیو ازی. دوست ندارم که من میگم خب تو در داخل ازی آمدی، از پشت سر است، شناخته نمیشی، فرق نمونه. برادر، آدما کس همیشه بدی و خوبی خو داره، همیشه بدخواه و خوبخواه خو داره. آره. ای آدمی که تو مثلا میگی که ای آدم، آدم درست حسابی نیسته، این شاید خیلی کسای دیگه باشه بگه خیلی از این که آدم شریف هیچ پیدا نمیشه. همینطور هست نه؟ به او خاطر اونمو آدم همون روز در جنجال همو کامره من در پیش رویش ما همو ویدیوش دیلیت کردم و جنجال خو رو بیده چی کردم دیگه. اینی بود درد دل ما دوستای عزیز. واقعا ما زحمت می‌کشیم بله ویدیو. برادر، این ویدیو را که جور مونیم، شما به خاطر یک گوشه چادر یا به خاطر که از پشت سر معلوم شده، اگر چهره ت هسته بگو چهره ما آمده، ما همو چهره شما رو بلر مونم، هیچ فهمیده نمیشین. آره. چهره را کات مونیم. داریم این کاره. ما این بدون اجازه کس نمیریم که مثلا تصویر کس نشر کنیم. اگر بفهمیم که مثلا شما تصویر شما قسمی آمده که نیاز به اجازه گرفتن داره، 100% اجازه می‌گیریم. یا اجازه می‌گیریم یا بلر مونیم یا اصلا او باز در وقت که ایدیت مونه آدم میشه او را که نشان نداد، نه؟ دقیقا. دیگه درد دل ماست دوست عزیز. ما را یک کمک، تشکر از اینکه حمایت مونین. حال ما نیاز داریم در حمایت شما، امزی راه هم حمایت کنین. دوستایی که ما را می‌بینن، یا همو کسایی که واکنش نشان داده در فیلم، اونا هم شاید ما را ببینن حالی، نه؟ شاید. آره. هم از اینجا سلام داریم برای شما. دیگه ناراحت نباشین. نباشین، ولی یک چیزی است که امو انگیزه آدم از بین می‌بره. اینالی اگر ما عکس العمل مردم در بیرون ببینیم که این رقم است، ما بیشتر کوشش نمونیم بیرون برایم به خاطر ویدیو. هم زیاد ویدیو نبگیریم در بیرون، نه؟ بیرون زیاد ویدیو نه. بیشتر اوقات همی ویدیوهایم در داخل خانه هستم. باز اگر ببینیم که بیرون مردم مشکل نداره، تشویق میشیم، ما از بیرون ویدیو می‌گیریم، از مشکلات مردم. کسایی که کار مونن، خانمایی هسته که دکان دارن، نانوایی داره، خیاطی داره یا آرایشگری دارن. امو رقم پیشتر گفتیم ما رسانه وجود نداره در هزاره تاون. اگر خانما مشکل نداشته باشه، راحت باشه. ما می‌تونیم کارهای از اونا را، فعالیت‌هایی که داره او ما به تصویر بکشیم که کل مردم دنیا ببینه. بشناسن، با مردم هزاره آشنا شن. گرچه ما مردم هزاره آشنا هم هستیم، ولی باز نیاز است که ما بیشتر در نمایش گذاشته شیم. و دوستای عزیز، این چینل که اینمی لحظه شما ازش ویدیو می‌بینین، این چینل خصوصی مرضیه و مرتضی نیه، این تنها از مو نیه. این چینل تمام قوم ما است، این چینل تمام هزارجات است، چینل تمام هموطنای ما است، چینل تمام افغانستان، چینل تمام فارسی زبان ها است اینمی چینل. اگر مثلا ما بتونیم که از کارکرد یک خانم، از کارکرد یک برادر خود خو که کار مونه، زحمت می‌کشه یا توانایی نداره، ما از او ویدیو بگیریم برای کمک از اونه. دقیقا. که دوستای دیگه ما که توانمند هسته برای از او کمک کنن، این خو چی بهتر که ما بتونیم یک کمک کنیم برای دیگه اقوامی که اینجا زندگی مونن. ما اگر فعلا خود من ولی اولا تصمیم داشتم که برم به یگان آرایشگاه یا یگان خیاطی که خانم‌ها فعالیت دارن اونجا، از نمو کار کردن از اونا، از وضعیتشان ویدیو بگیرم. اما تا جایی که معلومات گرفتیم، این طرف طرف مشوره کردیم، مخالف هستن خانما، یعنی نمی‌خواین که هنوز این فرهنگ ساخته نشده. دوستای عزیز، این موضوع را باید شما بفهمین. کسایی که در تصویر میایه، دخترها یا زنایی که در تصویر میایه، به هیچ عنوان خراب نیه. کسایی که همراه زن خود در تصویر میایه، اونا خو به هیچ عنوان خراب نیه، بی غیرت نیه. اونا در واقع کسایی هست که پیشگام هست در عرصه تکنولوژی و شما نیاز دارین، بالاخره مجبور میشین یک روز که از تکنولوژی یا استفاده کنین یا در داخلش باشین دیگه. خواهشاً این مفکوره را از ذهن خود دور. البته تمام دوستای قسم نیه، ما خیلی کسا هم داریم که بسیار ما رو تشویق مونه. خیلی کسا هسته که برادر چینل ما رو خوب سرسخت دنبال مونه، بلده ما بسیار پیامای خوب خوبش میده که باعث میشه ما انگیزه بگیریم. ولی بازم این یک درد دل کوتاهی بود. ما از خواهرها و مادرایی که ما را این لحظه می‌بینن خواهش مونم که این فرهنگ، امی طرز فکر دور کنین از خودون، چون حالی اون زمانه نمانده که آدم بشینه فکر کنه که ما ویدیوی ما پخش نشوه، ما عکس ما در فلان جای نروه. شما وقتی که از خانه در بیرون می‌برین، در روی سرک هم شما رو می‌بینه مردم، هیچ مشکل نداره به نظر خود من. چون به خاطر که کمک تازه هسته این موضوع، مردم ترس دارن، اما هیچ مشکل نیه. ما یک وقت ولاگ صبحگاهی داشتیم، رفته بودیم مردم ما، شاید دوستا دیده باشن که در یک جای یک کاکا کوچه مفروخت نه. در اونجا زمان ما خیلی دوست داشتم برم از او کاکا سوال کنم که ایره چطور پخته مونین، چی رقم هسته طرز پختش، فروش چی رقم هسته. باز زمانی که دیدم اونجا خانما زیاد جمع شد، واکنش از اونا رو که دیدم، من نتانستم اونجا برم. خب، آدم زمانی که از یک جای شلوغی باشه، ویدیو نتانه بگیره نه، باز نشان داده نتانه امو کار از اونا را، فعالیت از اونا را، به خاطر که اونا در اونجا قرار دارن. خب خیلی به نظر من مشکل سازه نه؟ دقیقا. آره دوستای عزیز، شما اگر در هزاره تاون هستین مثلا یا در مری‌آباد هستین، کدام کاروباری دارین که در خصوص فرهنگ از مو مردم هزاره هسته و نیاز دارین به ای که مثلا کاروبار شما یا خود شما فکر می‌کنین که باید نشان داده شود برای مردم، یعنی دستاورد خوبی هست، می‌تونین که به نمبر واتساپ ما که همی اینجا نوشته می‌شه، به این نمبر واتساپ تماس بگیرین دیگه، همراه ما هماهنگ کنین. ما میایم از محل کار شما، از دستاوردهای شما ویدیو می‌گیریم و در تمام دنیا نشان میدیم دوستای عزیز. بله، همچنان دختر خانما و مادرایی هسته که دکان داره، خیاطی داره، آرایشگری بلد هسته یا کدام حرفه دیگه بلد هسته، یعنی می چینل در خدمت شما هسته. اگر تا هنوز زیاد رشد نکرده، ما کوشش مونیم رشد کنه. امو قدر بیننده ای که داره، ما کوشش مونیم که امو فعالیت شما را، امو هنر شما را به تصویر بکشیم. دوستای عزیز، درد دل کوتاه و کوچکی بود که با شما شریک کردیم دیگه. امیدوار هستیم که از این گپای ما ناراحت نشده باشین و اگر تا هنوز این چینل ما رو سبسکرایب نکردین و از شما تقاضا می‌کنیم که دکمه سبسکرایب را بزنین دیگه. شروع کنین شما هم در حمایت از ما. ویدیوی ما رو شیر کنین، کامنت های قشنگ بدین که ما انرژی بگیریم، بیشتر بیاییم در جامعه، بیشتر از شما، برای شما ویدیوهای قشنگتر قشنگتر درست بکنیم. بله. مرضیه، دیگه کدام گفتنی خاص داری؟ گفتنی خاص، گفتنی ها رو تو گفتی دیگه. فصل خزانه نه، برگا چطور قشنگ ریخته. آره. درو برگام یک یک میریزه، زیر درخت که بشینی باران وری میایه نه. دقیق. خیلی قشنگ شده فصل. ما یگان برنامه خزانی هم برای دوستا آماده مونیم در همین نزدیکا. دیگه تشکری مونیم که شما وقت را گذاشتین، ویدیوی ما رو بیننده هستین و اگر کسی هستی که تازه امی اولین ویدیوی ما هسته که می‌بینی، لطفا چینل ما رو سابسکرایب کو، برای ما کامنت های قشنگ قشنگ بذار تا ما حمایت شویم، تشویق شویم، ویدیوهای زیباتر رو برای شما بسازیم. دوستا، یک چیز دیگه نگفته نمانه، پیج اینستاگرام ما رو حتما فالو کنیم. پیج اینستاگرام هست، بله. پیج فیسبوک هست و همچنان صفحه تیک تاک ما هم هست. بله. کلگیش را به نام مرضیه و مرتضی می‌تونین که پیدا کنین. بله دوستان. تا ویدیوی دیگه. خدا نگهدار.